ماما، سرما کیوں پینی؟ سنت ہے موسیٰ علیہ السلام دی۔ اچھا۔ جیڑھے موسیٰ علیہ السلام اللہ سئیں کوں آکھیا، میݙا کوں دیدار کرا۔ ہاں۔ تاں موسیٰ علیہ السلام کوں اللہ سئیں آکھیا، توں تاپ نہیں جھل سڳدا۔ صحیح۔ کوہ طور پہاڑ تے انہاں ٻہہ تے دیدار کیتا، سوئی دے دفعے جتی اللہ پاک نے دیدار کرایا۔ صحیح۔ تے او بے ہوش تھی تے ریڑھدیں ریڑھدیں تلے گر ڳیا۔ پہاڑ سرمے دا بݨ ڳئے۔ سرمے دا پہاڑ ہے تے او پاوݨ سنت ہے۔ اور توں اݙاہوں گھن آئیں یا اتھاؤں والا عام ہے؟ عام نہیں، او مدینے دا ہے، مکے دا۔ اچھا۔ ہاں۔ چلو۔ ٻیا ٹھیک ہیں؟ ہاں، اللہ قبول کرے۔ طبیعت دا حال ݙے، اے پا اے سرما۔ توں کیوں پائی آئیں ول؟ سنت ہے۔ اے سرما ہے۔ انہیں اتلا ہے جیڑھا او نا کور ترٹ پئے۔ او کیوں ترٹ؟ اے تاپ نہیں جھل سڳیا۔ اے وی تاپ نہیں جھل سڳیا یار، ݙاڈھی ڳالھ ہے۔ ٻیا کوئی ڳالھ کھلواوݨی کریں۔ اللہ دے دیدار دی تاپ ایویں تے کائے نہیں۔ ہاں۔ او تاں اپݨے محمد صلی اللہ علیہ وسلم کوں جیڑھے سݙائے نے تے او اپݨے تیر کمان دی وتھی تے ٻلہائے نے۔ صحیح، صحیح۔ چلو۔